عليكم ليكيب بون فوالا بيت فيديو نديروها لكم على ايبكس باي. دونك شحال من واحد ديما كونتاكتي حاب يعرف واش هما لي فونكسيوناليتي اي تو. دونك فوالا ندير لكم اون بيت فيديو باش ندير لكم تو سكي فونكسيوناليتي ولا كومون انفاي ريسيفوار دو لارجون. ان توكا ايبكس باي اون التيرناتيف ا باي بال. دونك جينيرالمون فيها نفس لي فونكسيوناليتي تاع باي بال سوف كون ميو ادابتي او مارشي الجيريان. يعني عندنا بعض الخصائص موجهه للالجيريان ماركت ولا الالجيريان يوزر، يعني المستعمل الجزائري ولا السوق الجزائري. دونك derrière ce projet à moi, j'étais un freelancer depuis 2014 à 2016, donc touché des sommes importantes. Mais à l'époque, كان toujours PayPal يحبس لنا les virements تاعنا les comptes et tout. donc حسبنا هو à third world يعني عالم ثالث. Donc c'est pour ça خممت في هذه la fonctionnalité surtout pour nos freelancers ان شاء الله. Donc let's go to the functions. Donc voilà, عندنا un téléphone sous Android وعندنا un téléphone iPhone ou la iOS. Sinon on a aussi l'application pour PC. donc كاع الصوالح اللي ديروهم من les applications تاع التليفون تقدروا même ديروهم sur PC. donc تروح sur le site web تكونيكتي في الكونت تاعك. عندك même les par exemple demander de l'argent, تشوف les transactions تاعك récents envoyer ou même vérifier le compte تاعك parce que chaque fois من واحد يحل الكونت il faut que vérifier la pièce d'identité et l'adresse récente, une preuve d'adresse récente. Sinon, عندكم aussi accès pour les développeurs اللي حاب intégrer UBXPay comme méthode de paiement في السيت تاعه. donc يدخل في l'espace de développement. sinon عندكم aussi un compte multi-devise. donc عندكم un devise en USD en euros. donc voilà, نروح même plutôt pour les terminaux Android et iOS. bon ما غاديش نديرو عليهم texte directement. donc voilà, نسيو نديرو une transaction من التليفون هذا التليفون هذا. bon نتيليشارجو لابليكاسيون اللي ما عندوش يدخل للستور. sinon يدخلوا l'application directement. donc اللي حاب ينسكري يدير créer un compte. sinon انايا باغ اكزومبل غادي ندخل ديريكتومون سو كونيكتي، غادي ندخل بلومبرينت ديجيتال باسكو راني داخل ديجا في الكونت من قبل. دونك فوالا درنا لومبرينت يعرف الكونت سي بون يدخل. سينو في الدوزيام تيليفون اوسي مي الفيس ريكوغنيشن باسكو هذا ايفون. دونك غير ندير له كيما هكذا عرفني سي بون فيس ايدي تو سي بون. فوالا دونك كنسيو نديرو اون ترانزاكسيون. بون من التليفون هذا نيميرو التليفون هذا لهذا 61. دونك نبغي باغ اكزومبل ديريكتومون ندير بار ان اف سي. دونك نقرب لو دوزيام تليفون الاول. سينون ندير انفايي دو لارجون، نروح باغ اكزومبل جو في ان سكان نسكاني ديريكتومون الكود تاعو. جو با لا كاميرا راهي ان بو. دونك فوالا وتكتب ديريكتومون لا سوم وتوصل عنده. سينو نديرو ديريكتومون بار نيميرو ديزولي نديرو بار نيميرو تيليفون. دونك نديرو انفايي و on prend le numéro de téléphone 213 661. je regarde pour la caméra 66 27 27. donc نديرو هكذا. نديرو لو مونطون تاعنا قال باغ اكزومبل 2000 دينار ونديرو اون نوت قال باغ اكزومبل بايمون نيميرو 27 ولا فاكتور نيميرو 27 ولا هكذا. دونك فوالا سوكسي. نشوفو في لو دوزيام تيليفون ها وصل ميساج. سينو نروحو هنا باغ اكزومبل لابليكاسيون تاعنا وناكتواليزو نشوفو اسكو الدراهم هادو وصلو بيان لا سوم. donc voilà نزادت له لي 2000 euros. et voilà la prochaine vidéo ان شاء الله ونزيدوكم pour plus de fonctionnalités ou bien نزيدوكم شويه صوالح. donc عندك تبعت دراهم ترسل لواحد تاني request of money. donc demander une autre personne باش يخلصك. فوالا تبغي تاني الدراهم اللي يكونوا عندك باش تخرجهم. donc تروح تختار لا ميثود دو بايمون تاعك اللي حاب تخرج فيها اسكو كونت ولا سي سي بي ولا باي بال. من تحب تزيد دراهم لو كونت عندك فليكسي عندك بلان دو تروك. سينو عندك باغ اكزومبل بالكارت بانكير ولا عفسه هكذا. فوالا تي شوازي لو تيب تاع لا بانك وتختار لا بون لو مونطون ديجا درناه. اي فوالا
Donc la version PC qui m'a dit comme tu vois les transactions comme vous pouvez faire la même chose l'idée dirouha le téléphone portable dirouha la version Windows ou bien le site web le compte comme directement et voilà. Donc c'est une alternative à PayPal je pense ou حاجة مليحة on a fait le maximum pour développer حاجة شابة كيما هكذا.